جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور خبر شامل کرینے جناب میلسی توں۔ ملک اقبال گمب، سٹی صدر میلسی، رانا فراز احمد نون صاحب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین دے کولوں اپݨا نوٹیفکیشن وصول کیتا۔ فیاض خان جوئیہ اور نعیم خان ڈاہ اور شہزاد شیخ دی قیادت دے وچ نوٹیفکیشن وصول کیتا، اور انہاں دا آکھݨا اے ہئی کہ ایں ٹائم پی ٹی I دے ٻہوں سارے لوگ ایس ڈی پی دے شمولیت کریندے پئے۔ جی ناظرین، ایں ٹائم تہاکوں ہک خاص خبر توں میں آگاہ کریندا ونڄاں کہ پی ٹی I دے ٻہوں سارے لوگ ایں ٹائم ایس ڈی پی دی شمولیت چاہندے پئن، کیونکہ پی ٹی I نے ٻہوں لوگاں نال کیتے ہوئے وعدے نہ پورے کیتے، صوبہ بݨاوݨ دے وعدے کیتے لوگاں نال، اور ٻہوں سارے وعدے کر کے اور وعدیاں تے پورا نہ اتری۔ جیڑھی پارٹی دا اے سلوگن ہئی کہ تبدیلی دا نعرہ، انہاں نے اپݨی تبدیلی کیا ݙکھائی، اے تساں وی ݙٹھا ہے اور اساں وی ݙٹھا ہے کہ ملک پاکستان دے وچ پی ٹی I ایں ٹائم بالکل ناکام ترین ثابت تھئی ہے، اور ایں وجہ کر کے سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے وچ پی ٹی I دے ٻہوں سارے لوگ ایں ٹائم شامل تھیندے پئن اور جوش و جذبہ دے نال شامل تھیندے پئن اور اپݨے صوبے دی آواز گھن کے آندے پئن۔ السلام علیکم، جھوک ٹی وی دا شکریہ جنہاں نے سانوں موقع ݙتا ہے ڳل کرݨ دا۔ اپݨا سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سربراہ رانا محمد فراز نون صاحب، اپݨا فرزند سرائیکستان دا شکریہ جنہاں نے سانوں اپݨا تحصیل میلسی دا صدر منتخب کیتا۔ اساں انشاءاللہ تعالیٰ تحصیل میلسی کوں سرائیکستان دا قلعہ بݨا ݙیسوں۔ انشاءاللہ تعالیٰ اس تے بہترین ورک کریسوں۔ تحصیل میلسی دے وچ میں اپݨا تعارف کرواوݨا چاہنا کہ ساݙے اس تحصیل میلسی دے وچ ترائے موضع نے، موضع ہردو گمب، موضع گمب آدھا، موضع سہی گمب۔ انشاءاللہ تعالیٰ اس سرائیکستان کوں اتھے جگہ جگہ متعارف کرویسوں۔ انشاءاللہ تعالیٰ یونین کونسل تک متعارف کرویسوں۔ انشاءاللہ تعالیٰ تو سارے لوگاں نوں پتہ لڳسی کہ سرائیکستان پارٹی اتھے پارٹی ہے۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز۔ میں ہاں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا ہوسٹ رضوان قلندری۔ اور اگر تہاکوں اے ساݙی خبر اچھی لڳی ہے تو ضرور اپݨے کمنٹس کریسو، لائک کریسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو تاکہ ساݙی آوݨ والی ہر خبر سب توں پہلے تہاݙے تک پہنچے۔ اور میکوں یقین ہے کہ تساں ضرور ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، اور اساں تہاݙے کمنٹس دا انتظار کریسوں۔ شکریہ۔